برای مهمونی امروز بشه. بس؟ بس. کلوی سلام. علیکم السلام. مانده نشی. خوش باشی. جان تو جوره؟ بخیری؟ تو چی کار کدی؟ والله از این فهمیدم میشه از قرار صحنه خو. خب. فردا همینجی عروسیه. خب، خب، خب. این رسم و رواج از قدیم نبوده و آلی هم هسته خو. خب. برای یک روز پیش یعنی کشمش مردم یا دیار جمع بشه. خب، خب. همی را پاک مونه تا فردا آماده شنه. بندای خدا باید آدم خو ببره. خب، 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 صحیح. بسیار. یعنی اینجا هم کی پیاز رنده گویه. حاجی مانده نشی. سلامت باشی. جور بخیری؟ صحت خوبی ترسه کو؟ کی سم سی، سم سی، ریش معلوم شونه. حتی محمد جان تو خوبی؟ جان تو جوره بخیری؟ امی رندک دو او دستی یا؟ آره دیگه، آره، آره. حتی نثار تو چطوری؟ الحمدلله. جان تو جوره؟ تو پیاز ریزنی؟ آره دیگه، باش پیاز ریزه کنی. حجت، تو چی کار مونی؟ باید دمسه دیار پر کنم که شیو کنم. خو چیز گپه؟ قرار چی گپه؟ قراره که صبا بلده چویر مونی. خب. بلده شوام. اینه دوستا. سخت نشده. از اول شم قدر بود. سخت نشده. برو آردوک شم. یا ساعت خیر. ضربه رو اله کن. ضربه رو اله کن. فهمیدی؟ تا بازی رو. نه، نه. جمع کو، حاجی، جمع کو. نه، قراره، قراره، دیس میزی. نه، نه، نه. مانده نباشی خاله. خیر بشه، چطور فاطمه جان، خوبی؟ شکر خدا. تبریک باشه. خیر بشه. سلامت باشی، جور باشی. اینجا کس نیه. ایسور ما بیش گفتو. اینجی آقای مبارزه. خو، خو، خو. یا دل چی درد ره که مورا در روز چیز کوی نکده. در روز چی؟ در روز مراسم خیشیگیری کوی نکده. یا نیتی دل چی درد ره. خو، یا راسته که نی خبر ندارم. یا ناراحته؟ یا ناراحته. خیشی بوده هیچ؟ خیشی ما چی خبر بوده نبوده؟ نه، حالی عاقل خیشی بوده، تو خود از عاقلی؟ ما از عاقل بودم، خیشی نه. نبود دیگه، نه؟ والله سر از این واسم دیگه او خلاص شد. خو، خو. یعنی دیگه هیچ واسم کی در تیلیه. بسم الله الرحمن. اینو ازی چیه کرلی؟ بله، ازی نانو. نان اشتیم. خو، خو، خو. تفت زی بال نزنه. خو، خو، خو. نان خمیر؟ نان خمیر. بسیار عالی. این سرپوش بود دیگه؟ این سرپوش نانیش بود. سیر بکن دیگه. سیک، سیک. تو خب بخشم عزیز جان، نس کن. خب، اینده. چرب؟ نه، چرب تو. چرب تو با موضوع خاص کمک روان بدش چسب خوش بده. گوله تو شاو خاک زد ندره، بر عکس بگیر تو شاو بالایی. باز ما قدر کار دارم، باش با بالا میریم. سلامتی، چه دوره شدی؟ الان ما برو نان بخوریم، سه کن نان. بیا کیا قصاو. چطوره چی مامای؟ شاو اینجا نس کن. خلیفه چرا دوسد استشته؟ خب. تو خود پتخارم. مانا. بیشین که دیگه رو سیر شد. روبرو، روبرو، روبرو. روبرو بگیریم. لباس‌ها بر شما نیک و مبارک باد، به عظمت صلوات بلند ختم بفرمایید. اللهم صل علی محمد. بسیار هم باش، سیل کن. کم رقص شدن. بیخی. دستمال نداره؟ کم او طرف استا شو که می‌بینم. چاری تو گډوډ کدی؟ گډوډ خوبه. نشده نه، کم نفر. چه خیلی بلد نیه، خو ما هستم اینجی. کی؟ استاده. استاده؟ قد سیل، هیکل سیل، نکتایی بسته کنه. کدام وقت ما دیده کارت شد بس بیش. تو راه دوربین کی یک کم چرخ بدی. رحمت تو کم چی بیدی خدا. قرینگی است. در کی نمایه؟ بیا. به افتخار کل داماد یک چک بکن. کف مرتب، زنده باد جوانای وطن. خیلی کچانی؟ پندای. یک تر عطر دی خوشبویی شدی نه؟ شاید خوشبویی هم بشی. کرایه تخچی آته 100 روپی بالتره. آسایش محکم باد، به افتخار یک کف محکم. پس یک دقیقه. گل بسیار مقبول از طرف آقای شفایی. یک دقیقه بچه. یک گل قشنگ و زیبا از طرف آقای نوری. یک چک چک. خب، این گلا رو میندازین دیگه. سرچلی هم گرفتین یا نه؟ نه، سرچلی این دفعه. سرچلی نگرفتین؟ نه، این دفعه نه دیگه. چرا؟ ده خانه رفتی سرچلی نی. خب. باد بود، یک طرفه بود. جمع کن کارو. باش، باش. از این دیگه. مرتضی بال برد. شیشه بیرون میه، داخل به؟ بیرون بای، دور بخوره ده. پس شما بودار. مامای بیاسون از ما، مامای بیاسون از ما، مامای بیاسون از ما. کاکای، یعنی اول یعنی زیریش بیل از تو باشه. نه، نه، بلند میشه. بلند میشه. نه، نه، ده. ببر، ببر. ما خرپای. خلیفه بار برشته بخیر. اونو بشکه تله. این نوبت یک نذره که دختر خوار تو درفتن. خب، این نذر چیکیه دیگه؟ این همین تقسیم منی؟ آره. همین جرا آزاد. خب. اینه. احسان جان، احسان. تشکر ماما جان، خداوند به پای تو برسونه، قدم شینه کنه، پای هم پیر شد. موتر زواله سر، موتر زوال درازی والا. بچه‌های تو برسونه، قدم شی می‌کنه.